السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبا تے تساں ݙیہدے پئے ہو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ میں ٻیٹھا سی پیک دے اتے۔ رات بارش تھی ہئی، ٻہوں زیادہ بارش تھی ہے تے بڑا پیارا موسم بݨیا کھڑا۔ میں آکھیے کہ اپݨے بھراویں دوستیں دے کٹھے انجوائے کروں تے انہیں کوں موسم دے حال ݙساؤں تے ݙکھاؤں جو اڄ موسم کیہو جیہا پیارا تھیا کھڑے۔ بالکل سی پیک دے نال ٻیٹھاں، تلوں سی پیک دے ٻیٹھاں، اتنا مزہ آندا پئے، ٻہوں زیادہ پیاری ہوا گھلی کھڑی ہے۔ تے بارش دے دٻے وی ݙیہدے پئے ہوسو، نال بارش دے دٻے بھرے کھڑے ہن۔ تے اتنی ٹھنڈی ہوا، اتنی ٹھنڈی ہوا ہے جو اڄ سردی یاد آ ڳئی ہے۔ تے ناظرین، رات تقریباً 2 وڄے بارش دا سلسلہ جاری تھئے۔ تقریباً رات 2 وڄے کوں لا تے 4 وڄے تک بارش دا سلسلہ جاری رہ ڳئے۔ کدوں تیز تے کدوں مٹھی تے ایویں رم جھم رہ ڳئی ہے۔ تے اوں توں بعد جیڑھا سویرے موسم بݨے پیارا، خوبصورت موسم ہے، دل کریندے انجوائے کروں ٻیٹھے۔ تے میں ہیں سانگوں موٹر سائیکل تے ٻاہر نکل آیاں۔ موٹر سائیکل تے آ تے ول میں آکھیا اڄ جے نا ناظرین کوں وی ݙکھاؤں۔ تے اساں اے ݙیکھو ناظرین، موٹر سائیکل تے میں ٻاہر آ ڳیا ہم۔ تے ول میں آکھیا اڄ ناظرین کوں ݙکھاؤں جو بھئی اڄ کیہو جیہا موسم پیارا ہے۔ اے ناظرین تساں ݙیہدے پئے ہو پچھوں سی پیک ہن، بساں چلدیاں پئین۔ تے تمام مزہ آندا پئے، اتھاں کھڑݨ دا وی ٻہوں زیادہ مزہ آندا پئے جو اتھاں ہر ہر لمحہ جیڑھا ہے انجوائمنٹ ہے۔ اتنا پیارا موسم ہے جو دل کریندے کہ اتھاں جیڑھا ہے نا آپاں بالکل ادھر ݙیکھو، ہر چیز ہریالی تھی ڳئی ہے، خوبصورتی آ ڳئی ہے۔ تے انشاءاللہ ضرور تہاکوں اے ساݙی اچھا لڳسے۔ تے تساں جیڑھے بھرا ہو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کرو، گھنٹی دا بٹن دباؤ۔ تے اے مہربانی کرو یار، اے تہاݙا اپݨا چینل ہے، مونیٹائز تھی چکے، تاں ہیں کوں تساں زیادہ توں زیادہ شیئر کرو، زیادہ توں زیادہ شیئر کرو۔ بڑی مہربانی بھائیاں دی، شکریہ تے۔